النظام الجزائري 20,000 اورو على تصريح المؤسسه. يا شوف شوف شوف. والله الا 20,000 اورو. الجزائر ما تعرض عليك والو. ها هي بالدليل، ها. الجزائر ما تعرض عليك والو، ما تعرض عليك حتى ها هي، والله الا 20,000 اورو، محاولة تصريح واحد تجاه المؤسسة الملكيه، تصريح واحد والفيزا في 2 دقائق والسانكي والنعسه في قصر ديال الدوله. وكيف انت معارض؟ ها؟ كيفاه معارض؟ ما فهمتش كيفاه معارض. ايوا هذا هو السؤال اللي مطروح، كطرحوا على اسعد الشرعي، غادي كيتسارى كيصور. محسن، خصك تسوي، خصك تشوف اتجاه الطرف الاخر، الاستقبال داخل قصر يجانب وزارة الثقافة في العاصمة الجزائر، استقبال جزئي. معارض؟ قول لي انت. رجال الامن ديال معارض، معارض ماذا؟ انت معارض ماذا؟ لا، انا ما بقيتش معارض دابا، انا معارض ديالكم دابا. صاي، ما بقيتش معارض، ما صاي. لا والو. يعني ساليت. شو ما جبت معارض، يعني هذه خدمة ولا شو؟ يعني شغل هذا؟ لا، هذه معارض. هذه لا. يعني هذه تمثيليه قمنا، اسمع عندي، هذه تمثيلية قمنا بها عند النظام الجزائري، عطانا باش شرينا واحد الكابيفاي، واحد الطاكسي، احنا خدامين فيه دابا، الله يخلف وجع شي بركه. انت تعمل قسما بالله ودخلني سنين انا كنتسارى فاضي. روح كذب في جهة واحدة اخرى، روح. طيب يا محسن، خليني اسال الاخ هذا قبل ان يذهب، هل سمعت يا اخي ابو بكر، اخي ابو بكر، هل سمعت بابراهيم غالي؟ لا لا. طيب سمعت بواحد اسمه شنقريحه؟ شنقريحه قائد القوات الجزائريه. اسالك بالذي رفع السماء بلا عمد، لا تعرف شخص اسمه ابراهيم غالي؟ لا لا، شكون هذا؟ والله يا اخي انك شكلك داير النية وانك طيب، والله انك طيب. من هذا ابراهيم غالي؟ ما تعرف ابراهيم غالي؟ اسالك بالله. مين هذا؟ مين هو مين؟ يا اخي شكلك مسكين، والله العظيم شكلك طيب. لا، انا نسال فيك انت. اغلى لاعب، هذا لاعب بيلعب في المنتخب الجزائري، لاعب صرفت عليه الجزائر مليارات. هذا رئيس البوليزاريو. ها عرفتها. انا اعرف كل شيء، اعرفك حتى انت يا من كنت صغير عندك 17 سنة. تمام، كان غالي، غالي عندكم. على بها هو غالي عندكم من هذا المشروع ما طيب. قتلوكش في اليمن، دوك يقتلوك في المغرب. من يقتلوني في اليمن؟ من الذي يقتلني؟ ها انت عارف، انت عارف، انت عارف ماضيك. ايه، ماضيه في العشريه السوداء. انت عارف ماضيك كيف كنت تقتات على اجتاث الناس، والان بقيت تقتات في الجزائر والمغرب. فيقوا فيقوا يا المغاربة وفيقوا يا الجزائريين. فيقوا فيقوا فيقوا، نعم. فيقوا فيقوا من هذا الانسان. واتقوا يوما ترجعون فيه. يا واتقوا يوما ترجعون اليه. واتقوا الله ترجعون فيه الى الله. قاعد اصحح لك الايه. وتم كيسموه، وتم عند الله سبحانه وتعالى الناس اللي اقتاتيت من جدودها حاسبك. العشريه السوداء انا كنت فيها تقريبا، انا اشتركت فيها. العشريه السوداء ما فيها لا عشرية سوداء لا والو، فيها مؤامرات سوداء. اي مؤامرة. والان جايين تعملوا مؤامرة بين الجزائر والمغرب. الله يلعنها من اراد ان، يلا نلعنها انا وياك، ما رايك نعمل انا وياك المباهلة؟ اللهم من اراد فتنة بين المغرب والجزائر اللهم لعنه، قل امين. امين. اللهم من يصف المغرب بمملكه الرذيلة لعنه الله وعلى والديه، قل امين. امين. اللهم من اراد ان يمزق هذين الشعبين ومن اراد ان يمزق المغرب ويفصل صحرائها عن مغربها لعنه الله عليه دنيا واخره، قل امين. الان انت ماكش في دعوه، دخلت في السياسة. قل امين يا صاحبي. شفت كيفاه انت يا بوليسي ودرويش؟ قلت لك انا عارف ماضيك. الناس هادو اللي تكلموا ما يعرفوكش. والله ما تعرف أسعد. ما تعرف والله، ما تعرف احد انت. اسعد، ضحكه من هذه الامور البهلوانيه. ماش دحني، لا لا ضحكه ولا ضحكه، انت تريد تقول خاوه خاوه. تقول لي انت تدعي وتدخل لي في امور سياسية. ما يعني هذه وحده ترابيه، وحده ترابيه. يعني انت يا اسعد. لحظة لحظة لحظة، لحظة. معايا انا انت باقي دعوه. اللهم من اراد، اللهم من دعم القبائل والماك واراد تقسيم الجزائر اللهم لعنه كلهم، قل امين. هذو امور سياسية سعد، خليك منها. ها حتى بلدك خليك منها، خليك. احسنت، يلا اذا تمام. خليك منها. طيب خليك منها وما تقتاتش في المياه العكره. ما في شيء اخي، انا اريد اكون مثل ابراهيم غالي ما قدرت. فهمتني؟ خليك من هذه الاشياء، وهذه الاشياء ما مش انت يا سعد، مش انت سعد اللي باقي تعطي بوليزاريو للمغرب ولا تعمل هذا الشيء، مش انت. السلام عليكم. ما تقدر تعمل اي شيء يعني. ما انا قد قلت لك انا مسكين، انا لا هش ولا انش، انتوا اللي بتكبروني يا اخي. والله انا مسكين. انت الان مش انت اداه. اداه أنت مش كبير. بيد من؟ بيد من؟ انت اداه، انت قطعه من لعبه الشطرنج، لا اكثر ولا غير. عند من؟ من الذي يديرني؟ الناس اللي تلعب ناس اخرى، مش انت. طيب. أنت من ما الذي تقدرش تكون لعاب. من الذي يديرني انا؟ ها؟ من الذي يديرني؟ في اللي يدوروك في يعني انت يعني كما يقول لك تفطنت لهذا الشيء او لم تتفطن. انت يعني ماريونات، كيما الماريونات، اي ماريونات اللي راه يدور في التيك توك يلعبوا بكم وخلاص. سبحان الله، ما دوك شاء الله. يطلع لي مغربي يقعد يفهم عليا ويقعد يهضر لي في هذيك الهضرة ما عرفت اش هذا كله، يعني كل شيء يعني راكم تقتاتوا من نار جهنم وخلاص. لا إله. المهم انا نصحتك في سبيل الله. شكراً. راهم بداو يعملوا لك في الكاسكيطات كلها اموال. انا اشكرك شكرا جزيلا، شكرا جزيلا. وانا نصيحتي لوجه الله مرة اخرى: لا تستخدموا ايات ثم تناقضونها. لا، انا ما نستخدم حتى ايه باش نناقضها. ايوه، لا لا، وانت نصحتني لوجه الله وانا قبلت النصيحه، وانا انصحك لوجه الله: لا تكونوا تعملوا فيها وعاظ وقال الله واتقوا يوما ترجعون فيه الى الله، واقول لك خاوه خاوه، الارض الصحراء مغربيه، تقول لي لا، هذا قضية سياسيه، وانت تريد تمزيق بلد مسلم. يا اخي روح روح، ما في منكم، خلاص. شكرا لك يا اخي ابو بكر. يعني خلاص عملت لي ticket، انا نحب نمزق. لا لا، شكرا لك، شكرا لك. لو انت ما تقدرش على انسان تعمل له ticket. يعني هذا قالوا لك في السماعات هذا الشيء. المهم ولا ticket ولا ticket. السلام عليكم، تهلا في روحك. مع السلامه، الله يوفقك. وروح يا اخي روح. مع السلامه، شكرا. نزلني، ما قدرت نخرج. ها انا انزلك بكل هذه نزله واحده، وكلهم يرددوا نفس الاسطوانة يا جماعه. يعني احنا بنحاول نقول لهم خليكم في منطق واحد، معناتها خاوه خاوه. الوعاظ كثروا، كثروا الوعاظ التبونيين هذا الايام. والله يا جماعة اصبحوا كثير يجوا لك لابسين عباءه، كما قال رجل وكفى، قال حولتهم من سبابين الى وعاظ. يمكن انا زيدت جرعة التربية بالزاف، لما انا كنت اقول لهم بس شيلوا هذه ناحية السروال والسب واللعن والامهات، لكن شكل التربية زادت وحولتهم من سبابين لا وعاظ. قد كلهم بيطلعوا يقولوا ايات واحاديث. نسال الله السلامة والعافية.